السلام علیکم، گڈ مارننگ، welcome, آداب۔ تمام ݙیکھݨ والوں کوں میرا سلام۔ اور نواں ولاگ، نواں ݙینہہ، اور ایں دعا نال کہ اللہ تعالیٰ اڄ دا ݙینہہ تہاݙے واسطے کامیابیاں گھن کے آوے، خوشیاں گھن کے آوے۔ اور تساں ایویں ہسدے رہو، مسکراندے رہو، خوش رہو اور اپݨی اپݨی زندگی وچ کامیاب رہو اور ساݙے چینل کوں وی ݙیہدے رہو۔ 6.5، ٹھیک ہے، بہترین تازی کنڈ۔ زبردست، شیشے دی کار ہے وی ݙیکھ۔ ساڈھے بیٹا، ساڈھے بس۔ اے وی ݙیکھو، تازی جیڑھا نا ہݨ او گھر دے سامݨے نا اتھاں کھجور کھڑے تے اتھاں بندے کوں چڑھائے سے تے او چُݨ کے گھن آئے۔ اے بالکل فریش ݙیکھو اور کتنا ایندا سوہݨا پیارا کلر ہے۔ کیا ذائقہ ہے یار۔ ایندا اے ہوندے کہ اساں ایکوں سکینے ہیں، کم از کم 10 ݙینہہ مسلسل دھپ تے پئی رہندی ہے۔ روزانہ ایکوں سویر نال دھپ تے کڈھ سٹیا، ولا شام کوں جس ٹائم لائٹ کم تھیوے، دھپ کم تھی ونڄے، ولا ایکوں چا گھدا۔ واہ۔ اتھاں ویور اساں رکھی کھڑے ہیں چاہ تنور دے اندر، لیکن حالی تک بݨی کوئی۔ تہاکوں وسدا رسدا رکھے اور میرا چینل ݙیہدے رہو تساں۔ ہاں، ناشتہ تاں تھی ڳئے، بس چاہ بݨدی پئی، چاہ۔ اچھا جی، میں اتھاں پہنچاں کوٹ ادو، کجھ گھر دا سامان، راشن وغیرہ گھنݨا ہئی تے او گھندے ہیں۔ اچھا جناب، سٹور وچ پہنچ ڳئے ہیں اساں۔ پونا کلو تے تھی ڳیا۔ یار، فریج چوں نا پنڈ چاتی آویں تے پنڈ کھاوݨ تے موڈ تھیا بڑے تے ٹھڈا پاݨی وی چاتی آویں۔ ویور اے بندہ ݙیکھو، اے نندر کائنی ہوندا، ایویں چپ کر کے پیا رہندے، پتہ ہی میں لڳدے نندر ہے۔ ہائے، کھڑ۔ ہیں؟ توں نندر آویں؟ ٻیٹھے وے، نندر کوئی نہیں۔ او کاڑیاں اکھ ݙیہدا پیا وے، وچوں ݙے، اتھوں ݙیہدا پیا۔ میں سمجھے نندر پیا توں۔ مسئلہ کائنی۔ ویور میں اُتے چڑھیا کھڑا، اے بلب لہاوݨے، بلب ہک ٻاہر والا، حویلی دے ٻاہر والا نا، او خراب تھی ڳیا۔ او اتھوں لہا کے اے کھڑے بلب، اے والا بلب لہاوݨے تے اے ٻاہروں لاوݨے، اتھوں لہا کے تے ٻاہروں۔ سب توں پہلے اساں ایکوں اتھوں لہیسوں۔ آ جا، آ جا۔ ہاں۔ ہݨ ایکوں اساں ٻاہروں لاوݨے، کیونکہ حویلی دے ٻاہر والا بلب خراب تھیا کھڑے او۔ اچھا جی، اے اتھوں لہاوݨے، اے خراب ہے۔ اے ٻیا بلب ہے، سارا وچ گند تھیا کھڑے۔ اساں ایکوں ٻیا کوں نواں لا ݙیسوں۔ بلب ہک جگہ توں لہا کے ٻئی جگہ تے لڳ ڳئے۔ یہ چھوٹے موٹے کام تو یوں ہی کر لیتا ہوں میں، کوئی مشکل کام کائنا ہئی۔ ہاں، گرمی ہے البتہ۔ کل ویور ساݙے ہک ݙاند کوں بخار تھی ڳئے تیز۔ ہک کھڑے ہوئے۔ ایکوں ولا اتھاں ٻدھ کے اساں انہاں تے پکھا لایا ہئی تھوڑی ہوا شوا واسطے نا۔ تے اڄ خیر بہتر ہے، کیونکہ گرمی اتنی پوندی پئی ہے تاں جانوراں واسطے کافی سارا مسئلہ ہے۔ ایکوں اتھاں ٻدھا ہے ٹیوب ویل they نال، ݙیکھو تھوڑی اتھاں موسم صحیح ہے۔ اے سئیں بھتریجا اتھوں پاݨی بھریندا ودے، ایندا اٹے والا پاݨی بݨیندا تے او ݙیندے انہاں کوں، اٹھݨیاں کوں۔ زور لا، زور لا، زور لا۔ یار، کافی حبس تھی ڳئی ہے۔ صبح دا سائیڈاں کولوں جھڑ وی آئی، ہݨ سائیڈاں کولوں کݙو جھڑ ہی کائنی۔ بہرحال، اللہ رحمت ݙیوݨ والا ہے۔ ساݙے کولوں جیڑھے ویلے بجلی نہیں ہوندی نا، تے ساݙا اے پکھا ہے دیسی والا، اساں اے جھلیندے ہیں، گزارا تھی ویندے۔ سئیں تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ ݙاچی دا کھیر کیویں ݙوہیندے۔ اے چھوٹا بھتریجا کھڑے، ٻیا فرحان ہے۔ فرحان، کتنا ہوندا ہے ایں ٹائم کھیر؟ او اینکوں ولا اوں انہاں دی منجھی آلی کار ایہو کرݨا پوندے، سنگاوݨا پوندے۔ کوئی ٻہہ کے ݙوہیندی ہے؟ ٻہہ کے یا ݙوہی چ ویندی ہوسی۔ ہیں وے؟ یار، ٻہہ کے ݙوہی چ ویسی یار، توں کوشش تاں کر تھوڑی جی۔ ایں ٹائم کتنا کھیر ہوندے؟ اے تک ولا بالٹی پکڑݨی تے ولا ایکوں ݙوہݨا۔ اے سوکھی ݙوہیندی ہے اے۔ آ ڳئے وے۔ جوان موقع تے آ ڳئے وے۔ کیا وے، خیر ہے؟ اڄ بڑی گرمی ہے یار، ٻہوں گرمی ہے۔ ہݨ ایں ٹائم صرف او ہوا بند ہے تے حبس ہے ٻہوں زیادہ۔ بڑا مسئلہ ہے یار، بڑا مسئلہ ہے۔ ہاں فرحان، بڑا مسئلہ نہیں میں کہ۔ اچھا سائیں، ساݙا وی ہݨ ولاگ ختم تھی ڳئے، ختم آپے تھی ڳئے، گرمی زیادہ تھی ڳئی۔ ہاں فرحان، اے میرا بھرا فرحان اتنی محنت کریندے، سارا شودے کوں پسینہ ہی پسینہ ݙیکھو۔ شوروا نکلدا۔ شوروا نکلدا کھڑے، واقعی صحیح ہے کہ وی۔ چلو، اللہ خیر کرے، اللہ رحم کرے، اللہ تعالیٰ ساریاں کوں اپݨی حفظ و امان رکھے۔ انشاءاللہ سویرے ولا ملاقات تھیسی۔ اللہ حافظ۔